حال ءَ دلگوش کنیں۔ گار ءُ بیگواہیں مردمانی بازیابی ءِ واستہ کشتگیں سروک ءِ سرا روانک ءُ گار ءُ بیگواہیں مردمانی بازیابی ءِ واستہ کشگ بوتگیں روانک ءِ سروکی کنگ ءِ بہتام ءَ پولیس ءَ نوابزادہ حاجی لشکری رئیسانی ءِ ہلاف ءَ مقدمہ درج کتگ ءُ آ اشتہاری قرار داتگ۔ مقدمہ ءَ سرکار ءِ کاراں دزمانجنی کنگ ءَ ہوار دگہ ہشت دفعات ہوار کنگ بوتگاں۔ نوابزادہ حاجی لشکری رئیسکانی ءِ سروکی ءَ بیگواہیں مردمانی واستہ روانک 8 جون 2021 ءَ کشگ بوتگ۔ نوکتریں حال ءَ دلگوش کنیں۔ گار ءُ بیگواہیں مردمانی بازیابی ءِ واستہ کشتگیں روانک ءِ سروکی ءِ سرا کہ گار ءُ بیگواہیں مردمانی بازیابی ءِ واستہ کشگ بوتگیں روانک ءِ سروکی کنگ ءِ بہتام ءَ پولیس ءَ نوابزادہ حاجی لشکری رئیسانی ءِ ہلاف ءَ مقدمہ درج کتگ ءُ اشتہاری قرار داتگ۔